السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنوں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ دوستو، جیڑھا ٹوٹی بارہ کنے تے سخی سرور the road ہا، او اڄ کمپلیٹ تھیوݨ والا ہے، مکمل تھیوݨ والا ہے۔ سخی سرور کنے لک شروع تھی ہے، مریندیاں کٹیندیاں چوٹی بالا پہنچ ڳئی ہے۔ تے ݙٹھا ونڄے تاں تہاکوں پتہ ہوسی، سوشل میڈیا دے اتے اساں جتنا محنت کیتی ہے، یا اپݨی پارٹی کوں یا ساݙے پارٹی دے جتنا وی ورکر ہن، کارکن ہن، انہیں ٻہوں ہی محنت کیتی ہئی۔ ساکوں ایہو روڈ منظور کروا ݙتا نے محترمہ زرتاج گل صاحبہ تے سردار عثمان خان بزدار صاحب، انہاں دے اساں شکر گزار ہیسے۔ تے خاص کر اساں عمران خان دے، جنہیں ساکوں اے 70، 75 سال دی تاریخ دے وچ اے کارپٹ روڈ دا تحفہ ݙتے۔ اے تحفہ کہیں ایندے کنے گھٹ کائنی گھدا، ساݙے واسطے ٻہوں وݙا سارا تحفہ ہے۔ اساں 70، 80 کلومیٹر سفر کر کے ونڄݨا پو ویندا، چوٹی زرین، چوٹی زرین کنے ایئرپورٹ، ایئرپورٹ کنے ولا سخی سرور۔ ہݨ اتھوں کنوں تقریباً 18 کلومیٹر دا سفر ہے، جیڑھا اساں 15 توں 20 منٹ دے وچ کر کنے چوٹی بالا پہنچدے سے۔ تے مشینری کم کریندی پئی ہے، تہاکوں میں ݙکھلیندا ڄل۔ اے مرکا تہاکوں ݙکھالاں، روڈ پہنچ ڳئے بالکل، کم تھیندا پئے۔ مشین ہے جیڑھی لک او کریندی ہے نا، او خراب تھئی کھڑی ہے، ایندا رولا ہے۔ خراب تھی ڳئی ہے، دا ہݨ ݙیہدا پئی کم رکیا کھڑے۔ ہاں ماما، بݨدی ہے نہیں بݨدی؟ بݨدی ہے نہیں بݨدی؟ تساں ہی مستری ہے، چلاوݨ والا ہی مستری ہوندے۔ ڈرائیور جیڑھا ہوندے، ادھا مستری ڈرائیور ہوندے۔ اے ݙیکھو ماشاءاللہ کتنا خوبصورت لڳدا پئے روڈ پہاڑیاں دے وچ، چس the road ہے۔ ہیں؟ ہاں۔ کیوں یہ تھا بتاؤ؟ ہاں۔